نحنا حتو زفلطو نسو طراي فليت وسق زيبل سمعوا كم زي سمع السق زيبل أملاخ لنا حواتي تصوع كايو زملس تصوع كايو زملس دلي خايو زركب أملاخي أملاخنا أملاخ مسكن هاليلويا نزصبب نفسي نستجنقت نفسي متصنع زخونه قويتا مسانا له نسو كم سبع يكونه هاليلويا بنتصوعك زبلت قربنا قويتا تبارك يسوس هياو أملاخ هياو أملاخ هياو أملاخ أمالختي أحزابسي كنتيو أيريون أي سمعون أي زاربون أملاخنا قنا إذن زتخلى يسمعون عيني زرعي عيني زفتر زرعي أملاخي أملاخنا أملاخ مسكة سكباحي بلنا بزبوي تازي هي وأملاخ زسرح أملاخ يسوس كربايخا كربايخا أبوي كربايخا كربايخا يسوس كربايخا كربايخا أبوي كربايخا كربايخا يسوس كربايخا كربايخا أبوي كربايخا
تنفاسي تقربيها تنفاسي تقربيها قربيها يسوس قربيها قربيها أبوي قربيها قربيها يسوس قربيها قربيها أبوي قربيها سكوتاتي زكتاتلو تحنكي بمتان كي ودي كل جزي يعين تغاير حلواني كل جزي يعين تغاير حلواني كل جزي يعين تغاير حلواني تغاير حلواني كل جزي يعيد تغاير حلواني يتمت علي يتمت علي متى ويموتأي تقوت عطرو بزيك عمل اللون سكوتاتي زكيت عطرو تعكي بمتان كي ودي كل جزي يعيد تغاير حلواني كل جزي يعيد تغاير حلواني كل جزي يعيد تغاير حلواني يتمتعني يتمتعني كل جزي يعيد تغاير حلواني تغاير حلواني يتمتعني يتمتعني متى ويموتأي تقوت عطرو بزيك عمل اللون سكوتاتي زكيت عطرو تعكي بمتان كي ودي كل جزي يعين تغاير حلواني كل جزي يعين تغاير حلواني كل جزي يعين تغاير حلواني يتمت علي يتمت علي كل جزي يعين تغاير حلواني كل جزي يعين تغاير حلواني كاتملس سايتدو بليخا كم تزلمد كني كلو جزي أمو كابز تميو نلالي تخون ردي أدني بزيت وعكا كتف كاتملس سايتدو بليخا كم تقال تسفى كلو جزي أمو كابز تميو نلالي تخون ردي أدني مزيت وعكا كتف كاتملس عيدو بليخا كم تزلمد كمي كلو جزي أمو كابز تميو نلالي تخون
تملس عيتر بريخا كنت قال تسفى كل جزء أمور عاطتنيو ليام تخوي ردائها أكل ردائها ردائها أكل ردائها ردائها أكل ردائها ردائها أكل ردائها معرفيها أكل معرفيها معرفيها أكل معرفيها مسمريها أكل مسمريها مسمريها أكل مسمريها معقوبيها أكل معقوبيها معقوبيها أكل معقوبيها ردائها أبتر ردائي زيبلو أبتر ردائي زيبلو أبتر ردائي زيبلو أبتر ردائي زيبلو سماعيها أبتر سماعي زيبلو أبتر سماعي زيبلو أبتر سماعي زيبلو أبويها أفتح الحبيب زيبلو أفتح الحبيب زيبلو أفتح الحبيب زيبلو أفتح الحبيب زيبلو زتصوعها تركب اليوم الصغار دبحت للو مرسي بتعومها زتصوعها تركب اليوم الصغار دبحت للو مرسي بتعومها نزلاليها تركب اليوم الصغار دبحت للو مرسي بتعومها زتصوعها تركب اليوم الصغار دبحت للو مرسي بتعومها تمسكن يسوس تمسكن يسوس يلا كمها يلا نبي مسكن تمسكن يسوس تمسكن يسوس يلا كمها يلا نبي مسكن تمسكن يسوس تمسكن يسوس يلا كمها يلا نبي مسكن ردائها أبتلائي زيبلو أبتلائي زيبلو أبتلائي زيبلو أبتلائي زيبلو سماعيها أبتل سماعي زيبلو أبتل سماعي زيبلو أبتل سماعي زيبلو أبتل سماعي زيبلو أبويها أفتح الحبيب زيبلو أفتح الحبيب زيبلو أفتح الحبيب زيبلو أفتح الحبيب زيبلو زتصوعها تركب اليوم الصغار دبحت للو مرسي بتعومها
تمسكن يسوس تمسكن تمسكن يسوس لك معها يلا بني مسكن تمسكن يسوس تمسكن تمسكن يسوس لك معها يلا بني مسكن زبط
زفطر سايسمعلو يعينتو نباين زدنا كنا قفاني قاب كلو مكرا اتي اذني زتخلص سايسمعلو اتي عيني زفطر سايرندو يعينتو نباين زدنا كنا قفاني قاب كلو مكرا أنا زملخو أملاخ يوانيو أنا زملخو أملاخ يوانيو داغونكو آيكوني سمر زملسيو أنا زملخو أملاخ يوانيو أنا زملخو أملاخ يوانيو سمع زملسيو أنا زملخو أملاخ يوانيو أنا زملخو أملاخ يوانيو داغونكو آيكوني سمع زملسيو تمسكن እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኣብ ጽንዕቲ ከተማ ዘደንቕ ሳህሉ አርኢኒ ተባሂሉሎ ስለ ሓለዋኻ ተመስገን እግዚአብሔር ስለ ረድኤትካ ተመስገን እግዚአብሔር سقطتي زكتاتو تعقف مكان كي ودي كل جزي يعيد غاير اللواني كل جزي يعيد غاير اللواني كل جزي يعيد غاير اللواني بسلام كواتي على وخايو على وخايو على وخايو على وخايو
وخايو على وخايو على وخايو على وخايو على وخايو على وخايو على وخايو هاليلويا سلامنا عبارة يحلف نزبل سفح بتور بحري يحسبو خطاري قبل تسمع مدري اسكانا سريغو زدر بالنمر يترى دبلتا نرتي قويتا قويتون السلطان يساوي السنت غبعي اسمو تساقر يحلف نزبل سفح بتور بحري يحسبو خطاري قبل تسمع مدري مسكانا سريغو زدم من أمرت يترى قبلتا نرتي قويتا قويتون السلطان يساوي تسنت غبعي اسمو تساقر ناتاتو زي رقصو ناتاتو زي رقصو عميقو باي تبعري للزمور بيتوهم ازي ويتعمري ازي ويتعمري قبالي تأمر سمو بتزاريين رومي كل صعيد قانون سمو يخبر قانون سمو يخبر هللويا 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 هللويا
أبويها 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 عبزلوها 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 هياويها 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 كله تغير عبي الله أتقول تغير إرشادي قلتا أتقول تغير عبي الله أتقول تغير إرشادي قلتا أتقول تغير عبي الله أتقول تغير إرشادي قلتا أتقول تغير عبي الله أتقول تغير إرشادي قلتا نتزيك أنت مسل تخيل السخاء تتمسك لحصوي تفتحوا بينها نتزيك أنت مسل تخيل السخاء تتمسك لحصوي تفتحوا بينها أنت قول تغير عبي الله أنت قول تغير إرشادي قلتا أنت قول تغير السخاء تتمسك لحصوي تفتحوا بينها أنت قول تغير عبي الله أنت قول تغير إرشادي قلتا نتزيك أتمسل تخيل السخاء تتمسك لحتو تفتحوا بينها ريو قلتا ريو سرحكا كم بركا أكيدو يولبي كنكسكا نكسلك كملكا أكيدو يولبي كنكسكا نكسلك ريو قويتا ريو سرعكا كملكا أكيدو يولبي كنكسكا نكسلك كملكا أكيدو يولبي كنكسكا نكسلك ياويها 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 يسوس ياويها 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 يسوس ياويها ياويها ياويها
يلبي تكسكا نقسل أبلغتنا أكيلو يلبي تكسكا نقسل بينها بيها أمنا بينها
مسقانا نختوسد أملخونا نختوسد بقوعي هاليلويا ويتا يبارككم تباركوا كما يكنا كبرنا أملاح هذا حدا جيزي أما صحاب قدوس تصحيفهم زلوا كم سب بأمره كتري أمر لها روح جيزي سلد سمع خيوم من تبقى أنت بمزمر نورمال كوينهم كسمعوا خي خليهم جنا حكناتهم تدعى ترديكا جن ما أنا بحكي رجعين تدعى رخيب كله كونتات كا قبل علي توم ويحكي زي وقال إخوة سمع خيو إخوة زجبرهم غيروم تبهيلو خاص تنقل الناس سمعنا يوم نقرات كونتاتنا أزيو قليل مخانو يوم زرينا آمين وانا تاتو زيرقتو عميق بعيتا بحري نزبو سكيرو أنت ننبر براكتيكال ملاقسي بتحب قدس كنا قرنا ولا أنت يدولن بخلت وجنسي نتماي تايجرو تمن دخل ديرو حاجة تهزب دما ما أخل بحر سيء إذا خمسة جبر أملاخي وأملاخنا بفلاي تاز نبر وخنت ويد ما تاز نبر وهمت كنريان كلنا بقدم يوم بحري بدحري يوم كأسراوي تفرقوني دبلنا مسج وارو إسرائيلاويان جن جال ولا حنت نجارات دي بلهم تمزي أبوتاتنا زولو قحت بالكا سماي قحت بالكا مدري أمونغو بحرن أمونغو سراوي تنجن نايك زي أبير حيد الله زي أبير مسك آمين زي أبير حجونا يتلوتن كم ويو أنا حريق زين نزمر ومزمرات لبنا وديقنا أغلينا زعبير مسكن نزمرهم مزمران قويتا يباركم لا بحقين تعامل تعم زخنا يعمل خوان صنعنا مزمران كل خاتكم قويتا يباركم فاني حبتك قويتا يبارك زعبير مسكن تمتنا إذا حلفه حجون حداش
عرفتي توسيعاتنا لا مزمرنا بحلف زي رعنايا زي بير مسكن وحزيتهم كا ويلكا بعد حن متصاخول ليس كن وحزيت كا ويتاي باركا وخل
ስለደብቃዓኒ ማለት እዩ ቀፂለ ድማ ንመራሕትና ቤተ ክርስቲያን ኣዝኹም መስግኖም ይፈቱ ዛዕባ ወንጌል ተሓሓዝ ኣብ ልበይ ደሎ ንኽዛረብ እዚ ዕድል እዚ ስለድፈቀዱለይ ማለት እዩ ኢየሱስ ጎይታይ ስለዚ ሎማዓንቲ ናይ እግዚአብሔር ቃል ክንሪኢና ንግብረ ቃል ኣምላኽ መጀመርያ ካብ ደለናዮ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ደው ኢልና ክልተ ሓፀርቲ ታሪክ ናይ መጽሓፍ ቅዱስ ከነንብብ ኢና قداميتي نمبا تاريخ وانجيل يوحنس معرف كلته كاب تقص حدا سقاب تقصي 10 خنا وصينامو نعو بحبار كوينا كننبوينا كم زدبل نا اغزابير قال نركب او وانجيل يوحنس معرف كلته كاب تقص حدا سقاب تقصي 11 ابتا سالسيتي معلتخا اب قنا نا غليلا مرعا خونه اد يسوس ابو نبرت يسوس مصدق مزامرتي نابت مرعا تعدمه ويني مستودئ عد يسوس وينمبر يبلو من بلوتو يسوس دما اتسبيتي مساخي انت يالوني غيزي غنا ايبصحن بلا اديوخا نتوم تعتقتي نسو زبلكم كله غبورو بلوتم ابو كم سرعت مصراي ايهود شدشته اغان امن تتخيلو نبره اتا اغان ككلته ويس سلسته زنغرير لغبو ايو يسوس نزي اغان ما يملؤو بلوم افنا افكا ملؤو شعو حجي قدحومو نوبوداس وسدو بلوم نساتهم كا وسدو اتي ابوداس غنا نتين وين تلوط ماي مستعمو كبي مخانو اي فلتن اتوم ماي زمالو تعتقت غنا يفلطو نبر اتي ابوداس نتمرعاو صوعيو كل سب قدم صبق وين مسخورو خا اتحمق زبلدا يقرب نسخا غنا نتصبق وين خصا حجي اصنع خايو بلو يسوس نزي مجمرتا تامراتو ازي اب قناناي غليلا غبرو كبروتو خا غلصه دق مزامرتون بو امنو كدغما يسوس نزي مجمرتا تامرات ازي اب قناناي غليلا غبرو كبروتو خا غلصه دق مزامرتو دما بو امنو ابا غنصلا بيلنا معرف 4 خا كم زدبلنا اغزابير قال نركب 46 سقاب 53 وانجيل يوحنس معرف 4 46 سقاب 53 يسوس دما نابتا نماي ناويني زلوط الله نابقنا ناي غليلا مصه اب قفرونهم كاودو زحممو حدا اغلغال نغوس نبره يسوس كاب يهودا ناب غليلا خمز مصه مسمعه نابو خده ودو نموت قريبو نبرمو وريدو كحويلو نيسوس لمونو شعو يسوس تأمرتن تأمراتن انت زيريهم اي تأمنون يخم بولو اتا اغلغال نغوسكا غويتاي ودي كيموته ورد بولو يسوس دما كيد ودخا حويلكا يبولو اتي سباي بتا يسوس تزاربا قال امينو كده كورد كله باروتو تقبلومو ودخا حويو إلو ما بسروا نسخة تازا حاول الله ساعات حتتهم نساتهم دما تمالي بسابعي 9 عسو حدقوتو بلوه شعو أبو بتا يسوس ودخا حوي وزبولو ساعات مهانا فلته نسخة مسكول الله سدرا بيتو آمنه يسوس كاب يهودا ناب غليلا مسمصه زغبرو تأمرات زخا قال ايو 53 كدغمولكم ايه شعو أبو بتا يسوس ودخا حوي زبولو ساعات مهانا فلته نسخا مسكولا سدرا بيتو آمنه يسوس كاب يهودا ناب غليلا مسمصه زغبرو تأمرات ازي قال ايو نصلي نايزل عالم قدوس እግዚአብሔር አምላኽና አዚና ነመስግነካ አለና ስለዚህ ዕድል እዚ እግዚአብሔር ክብር ንበካ አለና ኖ በዚህ ምሽት ድማ አማ አድቃልካ አለና እሞ ከምቲ ህያው ቃልካ ድብሎ ዘስተምህር ጽቡቕ መንፈስ ሃቦም እንተጻሐፈ
بزي مشت زي جابير هبو دستمرنا صبوق منفس أما أخلنا ختلقق جابير نتصل لنا نعين بارخا منفس قدوس كم تدقبا عنده خينا خزارب حقي منفس قدوس تبعاتن حيلنا هبني كم دمان حواتي نتدزاربو دبل بتخكل كردوون كسمعون جابير منفس قدوس بتصقى هذا قفوم مشتنا بارخ باسم يسوع آمين عبد الله يا خوفك نبلينا بار أبزي صحف انتينا رينا قداماي مجمريا تأمرات قصيلو خا كالاي تأمرات يوحنس اندحر قصيلو سالساي تأمرات رابعاي حمشاي شادشاي شابعاي اندابله سقاب قدم تنسايو بصحيو دحر تنسايو خا مليسو حدا تأمرات يصحفلنا مالتي ስለዚህ ነቶም አርእስት ክንሕዝ እንደሊ ናይ ሎም ምሸት አርእስትና እንታይ ድብል ቃሊና ክንርኢ ወንጌልን ተአምራትን ድብል ኢና ናይ እግዚአብሔር ቃል ክንመሃር ተሐለፈ ሰንበት እንድሕር አስተውዕልና ኣብዚ ናይ እግዚአብሔር ቃል ተዘሪብና ነይሩ ብዛዕባ ወንጌል እንታይ ድብል ኢና ተማሂርና ወንጌልን ሰላምን ድብል ኢና ተማሂርና ሎማዓንቲ ኸኣ ልክዕ ምስኡ ድማሳሰል ወንጌልን ተአምራትን ድብል ኢና ናይ እግዚአብሔር ቃል ክንርኢ መቸም እዚ ተአምራት እዚ ምሸት እዚ ኣነ ናይ ተአምራት ምሸት ኢለ ሰሚየ ኣለኹ ኣሜን ዶ እዚ ምሸት እዚ ወንጌል ናይ ተአምራት ምሸት እዩ ኣሜን እግዚአብሔር ቃል ክዛረብ ከሎ ነሆ ወንጌል ንዝኣምን ዘበለ ኩሉ ሓይለ ኣምላኽ ንምድሓን ይብለና ለዚ ናይ ወንጌል ሓይሊ ሎሙን ተኾነ ኣይደኸመን ኣሜን ስለዚ ወንጌልን ተአምራትን ኢና ድብል ቃል አምላክ ንርኢ በመጀመሪያ ወንጌል ማለት እንታይ ማለት እዩ ወንጌል ማለት ብስራት ማለት እዩ ሐቀይ ወይካ ጉድ ኒውስ ማለት እዩ ስለዚ በዚ ምሸት ኣብ ጠጠው ኢለ ብስራት ኣለኒ ወይካ ጉድ ኒውስ ኣለኒ እንተ ትብለኩም ድሕሪኡ እንታይ ትጽበዩ ወይካ ብስራት ኣለኒ ኢለኩም ሲ ሽዑ ገዲፈኩም ተትኸይሲ ትርጉም ህበኩም ስለዚ ወንጌል ጉድ ኒውስ ወይካ ብስራት እዩ ክንብል ከለና ድሕሪኡ ንጽበየ ነገር ኣሎ እሱኻ እንታይ ትሕዝቶ ናይቲ ብስራት ስለዚ እንታይ እቲ ብስራት ወይካ እንታይ ትሕዝቶ እምበር ወንጌል ብስራት እዩ ክንብል ከለናሲ እንታይ እዩ መጀመርያ ብዛዕባ ወንጌል ክንዛረብ ከለና ብዛዕባ እቲ ብስጋ ካብ ዘርኢ ዳዊት ዝተወልደ ወዱ እዩ መጽሓፍ ቅዱስ ብንጹር ከምኡ ስለለብለና ማለት እዩ ስለዚ እንታይ እሞ ወዱ ኢየሱስ ክርስቶስ ብስጋ ካብ ዘርኢ ዳዊት ከም ዝተወልደ ምእንቲ ሓጢአትና ድማ ኣብ መስቀል ከም ዝተሰቐለ ከም ዝሞተን ከምኡ ድማ ሞት ሒዙ ከጽንዖ ስለዘይከኣለ ኸኣ ኣምላኽ ካብ ምዉታት ኣተንሲኡ ብኽብሪ እንታይ ከም ዝኾነ ከም ዝዓረገ ሕጂ ድማ ኣብዚ መወዳእታ ግዜ ከምዚ ኢሉ ኣሎ ሐዋርያ ዮሐንስ እንሆ ብደመና ይመጽእ ኣሎ ኩለና ዓይንቲቶም ዝወግእዎ ኸኣ ክርእይዎ እዮም ብዘለዎ ዓሌታት ምድሪ ኸኣ ክበኽዮም እወ ኣሜን ኣልፋን ኦሜጋን ኣነ ይብል እቲ ዘሎን ዝነበረን ዝመጽን ኩሉ ዝኽእል እግዚአብሔር ኣምላኽ ይብል ስለዚ ክርስቶስ ድማ ብኽብሪ ክምለስ እዩ እምበር ትሕዝቶ ናይ ወንጌል እዚ እዩ እዚ ወንጌል እዚ ዘረባ እዩ ወይ ከዓ ድምፂ እዩ ወይ ከዓ ኣዋጅ ልትሓዝ ነገር ኣይኮነን ሓቀይ ልትሓዝ ነገር ግን ይገብር ኣሜን ዶ ልጭበጥ ነገር ኣይኮነን ዘረባ እዩ ልጭበጥ ነገር ግን ይገብር ስለዚ እዚ ድምፂ እዚ ድበልናዮ ድምፂ ክዝረብ እንከሎ እሱ እንታይ ይገብር ተኣምራት ይገብር ኣብዚ በዓሉ ዮሐንስ ክጽሕፈልና ከሎ ኣብ ምዕራፍ 1 ጥቕሲ 29 ብዛዕባ ዮሐንስ መጥመቕ ከምዚ ድብልና እግዚአብሔር ቃል ንረክብ ኣይሁድ ንስኻ መን ኢኻ ኢሎም ሓተትዎ ካሓትዎ ካብ ኢየሩሳሌም ካህናትን ለዋውያን ምስ ለኣኽሉ ምስክር ኢየሱስ እዚ እዩ ምዕራፍ 1 ጥቕሲ 20 ንሱ እውን
أنس كريستوس أيكون كن إلو تأمن أمبر أي كحدا نساتهم دا دما من دا إيخا إلياس ديخا إلهم حتتوه نسخا أيكون كن بلا نسخاس اتنبي ديخا أيكون كن إلى ملسه شعو نساتهم من دا إيخا نتوم زلا أخونا من لاش من تخنبهم سي بزعبها رأسخا انتي تبلبلوه نسخا أنس كمتي إسياس من قد إجابير أقنعو زبالو أبرخا زوج انتهي لهم دمسي له لذي وانجيل دأوج انتهيو دأوج دمسي أملاخ بفلاي نخبر أملاخ بمنفس أملاخ تدريخك نزي أقدمنا زرزرنا يو بزعبات تحسطنا يا وانجيل كنت نقرأ خلخا نسو بحق دمسي أملاخي يسرحك مسحب قدسنا بزعبات دمسي أملاخ أب مزمور داوود معراف عسران شعاتن تغسل استندحر كيدنا كم زد بلنا إجابير قال نرك مزمور داوود معراف عسران شعاتن تغسي عسران سلستن والله تاقال بطقس بقيقة حزيها اللوخ مسلاني كندا عسران شعاتن تغسلت اوكي صبا اللوخ اوكي اكزاكتلي صبا اللوخ عسران شعاتن بزقان سيلة ثانية كم زد بلنا إجابير قال نركب دمس إجابير قبل علي ما يأتي أملاخ كبر دما ينقود قدالو إجابير قبل علي بزح ما يأتي دمس إجابير بسلطان دمس إجابير بقرماي دمس إجابير نتصحدتات يصبرو إجابير نتصحد ليبانوس يسبابرو نليبانوس سريون كم بيتي كم تعوى قباي يعندرو دمس إجابير نحل هال تحوي يسنتو دمس إجابير نمدر بدا ينقطقطو دمس إجابير بتق عدس بد نمدر بدا قادس ينقطقطو دمس إجابير نيرابات يولدن ندركا يناقفو تقطع عسر تحدى شعون تايلو إجابير نهزبو انتاي بيبلو حيلي مبار انتاينا نبل لنا تحسطونا وانجيل سي بدمسي ويكا بزربا بأواج دقلت امبر دتحاز دجبت ايكونا كبهري يجن نسو تدزرب دمسي دتحازن دجبتن يقبر امين حجي زي اندحر وانجيل سنزا من زبله كله حيل املاخسي نمدحاني لنامش سلازي ازي دمص زي اوشتو سنتا يالو نبللو حيلي املاخ الله اتي حيل املاخ كان نمنتاي نمدحان ويكا نسبسي كم نايزل على موت انت خغبر يخليو كدحن يخليو ايناي ازي وانجيل ازي وانجيل صغاي سلازي كل غزي باملاخ بزمصه صغاي بسب زمصخه زامن زبله كله حيل املاخ نمدحاني سلا دبل دما بسب زمصخ انتاي امنتي سلازي صغا تدمرو امنت يخون انتاي مدحان اذا حيل ازي علو ازي وانجيل كلتا قالاتنا هنري وانجيلن تامرات كنتاي تامرات مالت املاخ فقرون دنقاصون محروتون ملكوتاو زخونه حيلون بمغلاص اب هيوتكا لوتن زغبرو غبري ازي بعام ገንዘብ بسرح تماهيركا زي بتصح انتاي دا باصابح املاخ طرح اب ايدكا اب هيوتكا زغبر غبري ازي تامرات يبال نابنت بزعبا مدحان كنزارب صنيحنا سب بونجيل كم نايزل على موت
ናምናይ ዘለዓለም ህይወት ይሰግር ንብል ኣለና በእኔ ዓቕሚ ገንዘብ ተትኸውን ብትምህርቲ ተትኸውን ብፍልጠት ተትኸውን በእናይ ዓቕሚ ሰብ ካብ ናይ ዘለዓለም ሞት ናብ ናይ ዘለዓለም ህይወት ምተሳገረ ወልሓደ ክሳገር ኣይክእልኒ እዚ ኣጻብዕ ኣምላኽ ጥራሕ እዚ ኸ ኣምላኽ ካብ ፍቕሩን ካብ ምሕረቱን ካብ ድንጋጽኡን ተበጊሱ እሞ ኸዓ ኣሉደይ ትበሃል በጻብዕ ኣምላኽ ኣብ ህይወትና ዝገበሮ ግብሪ እዩ ስለዚ እዚ ኸዓ እንታይ ይበሃል ተኣምራት ይበሃል እምበር ኣብ መጽሓፍ ቅዱስና እንተሪኢና ኢየሱስ ኣብዚ ናይ ምድሪ ኣገልግሎቱ እንዳገልገለ ኸሎ ብጀካ ተኻልእ ዝገብሮ ንጥፈታት ኢየሱስ ኣብ ዳኣትዎ ዘበለ ኩሉ ተኣምራት ይኸውን ነይሩ ክብርና ኣምላኽ ይኹን ብውሕድ እኳ ዮሐንስ 7-8 ተኣምራት ጽሒፍልና ኣሎ ጎይታ ኣገልግሎቱ ወዲኡ ምስ ዓረገ ኸዓ ድሕሪኡ ኸዓ ሐዋርያት ድማ ስሙ ሒዞም ብስሙ ድማ ኣብ ዳኣትዎ ዘበለ ኩሉ ድማ እንታይ ይገብሩ ነይሮም ተኣምራት ይገብሩ ነይሮም ስለዚ ናይ ስሙ ሓይሊ ድማ ሎሚ ከም ቀደሙ ኣሜን ዶ እምበር ካብዘን ክልተ ዝረኣናየን ኣቐዲምና ዝረኣናየን ብሕጂ ድማ ሓንቲ ጥቕሲ እንሪኣ ጥቕሲ ኣላ ንምልባሽ ሓንቲ ተኣምራት ኣላ ቀዳመይቲ ተኣምራት ናይ ምንታይ ርኢናያ ናይ ቃና ናይ ገሊላ ካልአይቲ ተኣምራት እቲ ሓለቓ ንጉስ ዝነበረ ወዱ ዝሓመሞ ሳልሰይቲ ተኣምራት ንሪኣ ኸዓ ብዛዕባ እቲ ኣብ ቤተ ሄስዳ ን38 ዓመት እንታይ ገይሩ ለሚሱ ዝነበረ ማለት እዩ ስለዚ ከምኡ እንዳበልና 7 ወይ ከዓ 8 ተኣምራት ኣብዚ ወንጌል ዮሐንስ ነንብብ ኢና ጸሓፊ ናይዚ መጽሓፍ ዮሐንስ እዩ ሓቀይ ዮሐንስ ዛ መጽሓፍ እዚኣ ክጽሕፈልና ከሎ ስለምንታይ ዕላማ እዩ ጽሒፍልና ዕላማ መጽሓፍ እዩ ድማ ባዕሉ ነዚ ዕላማ ዝጽሒፈልኩም ኣለኹ ኢሉ ኣሎ ኣብ ዮሐንስ 20:30 ሞንኺ ዮሐንስ ምዕራፍ 20:30 ኢየሱስ ድማ ኣብዚ መጽሓፍ እዚ ዘይተጻሓፈ ካልእ ብዙሕ ተኣምራት ኣብ ቅድሚ ደቂ መዛሙርቲ ገበረ ይብለና ምሽ ንባልባሽ ኣብዛ ጥቕሲ ከለና 21 ጥቕሲ 25 ተኸይድና ኸዓ ደሓና እዚኣ ዋለ ከንብባየ ባዕለይ ኢየሱስ ዝገበሮ ግብሪ ድማ ብዙሕ ካልእ ኣሎ በብሓደ ተጽሒፉ እንተዝኸውንሲ ነዚ እተጽሓፈ መጽሓፍቲ ኩላ ዛ ዓለም እዚኣ እኳ ኣይማእኸሎን ይመስለኒ ኢሉ ሽዑታ ቀንዲ ናይዛ መጽሓፉ ቀንዲ ዕላማ ጥቕሱ ግን ጥቕሲ 31 እያ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 20 ጥቕሲ 31 ከምዚ ይብል ግናኸ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩም ድማ ብስሙ ህይወት ምእንቲ ክትረኽቡ እዩ እዚ እተጽሓፈ ስለዚ ከም መጽሓፍ ሙሉእ መጽሓፍ ክጽሕፈልና ከሎ መሪጹ ኸዓ ናይ ዓይኒ ምስክር ኮይኑ ኸዓ ዘን ተኣምራት እዚአን ክጽሕፈልና ከሎ ዕላማ መጽሓፍ እዩ ሓንትን ንጽርትን ምኽንያት እያ እሳ ኸዓ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ከረጋግጽ ብኡ ኣሚኖም ድማ ወይ ከዓ ብኡ ኣሚንኩም ድማ ብስሙ ህይወት ምእንቲ ክትረኽቡ ነዚ እዩ ዝተጻሓፈ ኢሉ እምበኣር ደን ኩለን ተኣምራት ዋላ ጠቒስልና ዘሎ ኸዓ እንድሕር ርኢናየን ኩለን ምዛ ጥቕሲ እዚኣ ድሰማምዓ ውፅኢተን ድማ ነዛ ጥቕሲ እዚኣ ድሃርማ እየን ንኣብነት ኣብ ቃና ናይ ገሊላ እንድሕር ርኢናዮ እንታይ ድብለና ኢየሱስ ድማ እንታይ ገበረ እዚ መጀመርታ ተኣምራቱ ኣብ ቃና ናይ ገሊላ ገበሮ ይብለና ምሽ 4 ነጥቢ ሽዑ ኸዓ ክብረቱ ገለጸ 2 ነጥቢ ይቕጽል ማለት እዩ 2 ነጥቢ ሽዑ ደቂ መዛሙርቱ ድማ እንታይ ገበሩ ብኡ ኣመኑ ስለዚ ተኣምራት መግበሪኡን ክብረቱ መግለጺኡን ምኽንያት ደቂ መዛሙርቲ ብኡ ምእንቲ ከኣምኑ እዩ ኣብዛ ጽሕፍቲ ኸ እንታይ ኢልና
መጽሐፊ ምክንያትካ ኢየሱስ ክርስቶስ ንሱ ወዲ ኣምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩም ከኣብኡ ህይወት ምእንቲ ክትረኽቡ እዩ ዝተጻሕፈ እሶም ጥራሕ ኣይኮኑን ድሕሪ ውሪ ኢልና ድማ ካብቶም ፈሪሳውያን ድማ ሓለቃ ይሁድ መን ሽሙ ኒቆዲሞስ ዝሽሙ ድማ ብለይቲ ናብ ኢየሱስ መጸ ይብለና ምዕራፍ 3 ናብ ኢየሱስ መጺ ድማ ብለይቲ ይመጽዩ ብጀካ ኣምላኽ ምስኡ ዝኾነ ነዚ ንስኻ ትገብሮ ዘለኻ ተኣምራታት ሓደ ክገብሮ ዝኽእል የለን እሞ ኣምላኽ ወዲ ኣምላኽ ምዃንካሲ يأمن الله مشيلو كم ببعت التصحيح جاء من سوري كابتن فرساوين دما نيقوديموس سمو سبعي حلقة يهود نبره يوحنس معراف 3 تأصغلته نسو بليتنا بيسوس مسيو ربي بجاكاتي أملاخ مسؤول زخون السب نزين السخات كجبر زلخات أمرات كجبر زخيل يلبونمو نسخة ممهر كون كخاب أملاخ كم زمت سخاسي نفلت علنا عمنا أيقونة نفلت علنا إلو حجي نزين السخات كجبر زلخانتاي تأمراتات يسوس كا من لسايلون تايلو مسيلكم سب قبل علي أنت زي تولده من قست أملاخ كأتو زخيل والحادي يلبونمو إلو خا نقره لندري سلزي إذا سبزي بعد بزت أمرات زخا مجمرة أبزنتنا نريو كتنكف كلون نريو حكي سلز تتنكفه سل زفلته أيوب بليتنا بيسوس دمتص الله سلز رديو سلام تاي بقى تديمتص ندحريلنا كريو يوم كسجوجي حلا يهودي فرساوي بقى ترى بجهود كمتص أيكلني سلزي بليتي دمتص الله تقرم جن إذا سبزي دحراين دحرينا أمو داتا بفلاي أبي يوحنس 10:3 ترينا جن كم زيب لنا أتقدم بليتنا بيسوس مسيز نبرني كريموس مت أمو أستات 100 نتر زأكل كربن علون تحوسه عم تصيب لنا نسجا يسوس دما نسجا يسوس وسيدوم بلنا مسمن كوينوم مس يسيف بعل أرماتياس كوينوم كم تلمات قبر أيهودن أجانو زومن بفتا مس شو تجيرهم أنتي جوورو بلنا جنزوي بلنا تحيرو إذا سبزي نيكاديموس ناب قويتا مسي إيو وينما ناقويتا كم دمسة تقولو علوي حجين ترى أنا بلنا مالتي إذا كلن زجبرن تعمراسي نتين شعو دنبرة وين مملا وينما نايسقى فوسي محوي طرح أي نبرن نسكوا أجداس انتقونه زود لك مل زحمة مخفوسكوا أجداس انتقونه كاو حلف دبلجن ناي أملاخ زل على ما ودخونه مخري أبتحتي أبدحري كلن أنت أمراتات أبو إنا نركب نسخة انتهي ندحري لنا يسوع كرسوس ودا أملاخ مهانو أمينكم بسموها نزل عالم هوت ما أنتي كترخبو أبتخليت تأمرات كان دحري إنا عنتو يسلا دنببنا كل من باب يد لنانيو اتا تقص حمسة انت يبل يسوس دما كيد ودخا حويل كابولو اتسبايكا بتا يسوس تزاربا قال امينو كدا يبلنا شعو ابو بتا يسوس ودخا حويو زبولو ساعات مهانا فلته نسخا مسكولا سدرابيتو انت يغبره امنه سلازي دحرزات أمرات زي أخا انتي نيران دحلناها كلهم تم بيتسوبوا انتي من تخونوا من انتي كامنوا نمو داتا حنتي تأمرات نرى يوحنس معراف حموشته خب حدا سقاب 10 حموشته كابتن صحده كم زد بلنا إجابة قال نركب دحرز دما بعلى يهود كونه يسوع والنبي يرسالم ديبه أبي يرسالم أبتقى دقة أباجع خا بإبرايست بيت هستا زبهال حموش تجبرا
እተገብሮ ቃላይ ነበረ አቡ ምንቅስቃስ ተማይ ጽበዩ ብዙሓት ሕሙማትን ዕውራትን ሓንካሳትን ድኑሳትን ይድቁሱ ነበሩ እና ሓንሳ ሓደ መልአኽ ናብቲ ቃላይ ወሪዱ ነተማይ የንቀሳቀሶ ነበረ እሞ እቲ ቅድም ወሪዱ ኣብቲ ተንቀሳቀሰ ማይ ዝኣቱ ኸኣ ካብ ዘለዎ ሕማም ዘበለ ይሓው ነበረ 38 ዓመት ዝሓመመ ሰብኣይ ከዓ ኣብኡ ነበረ ኢየሱስ ድማ ነዚ ደቂሱ ምስ ረኣዮ ነዊሕ ዘመን ምሕማሙ ፈሊጡ ክትሓውዶ ትደሊ ኢኻ በሎ እቲ ሕሙም ከዓ ጎይታይ እቲ ማይ ምስ ተንቀሳቀሰ ናብቲ ቃላይ ዘውርደኒ ሰብ የብለይ ኣነ ክሳዕ ዝመጽእ ድማ ካልእ ቀዲምኒ ይወርድ ኢሉ መለሰሉ ኢየሱስ ከዓ ተንስእ ዓራት ካልዕልካ እሞ ኣልዕልሞ ኪድ በሎ እቲ ሰብኣይ ካብኡ ሓዊዩ ዓራቱ ኣልዒሉ ኸደ እታ መዓልቲ እቲኣ ከዓ እንታይ ነበረት ሰንበት ነበረት ስለዚ ኣይሁድ ነዚ ዝሓወየ ሰብኣይ ሎሚ ሰንበት እያ እሞ ዓራትካ ክትፀውር ኣይተፈቐደልካን በልዎ ንሱ ግና እቲ ዝሕወየኒ ዓራትካ ኣልዕል እሞ ኪድ ዝበለኒ ኢሎም ኢሉ መለሰሎም ኦኬ ንሳቶም ከዓ ዓራትካ ኣልዕል እሞ ኪድ ዝበለካ ሰብኣይ እንታዋይ እዩ ኢሎም ሓተትዎ እቲ ዝሓወየ ግና ኣብቲ ቦታ እቲ ብዙሕ ህዝቢ ስለ ዘይነበረ ኢየሱስ ድሕር ኢሉ ነበር ስለ ዝነበረ ንሱ መን ምዃኑ ኣይፈለጠን ድሕር እዚ ኢየሱስ ኣብ ቤት መቅደስ ረኸቦ እሞ ኖ ሓዊኻ ካብዚ ዝገድድ ከይረኽበካስ መሊስካ ኣይትበድል በሎ እቲ ሰብኣይ ከይዱ ንኣይሁድ እቲ ዝሕወየንስ ኢየሱስ ምዃኑ እንታይ ገበሮም ነገሮም ስለዚ ብሰንበት እዚ ስለ ዝገበረ ኣይሁድ ንኢየሱስ ይሰግዎ ክቐትልዎ እውን ይደልዩ ነበሩ ይብለና ኣብዛ ተኣምራት እዚኣ ከዓ እንድሕር ርኢናያ እንታይ ኢና ንርኢ ብትክክል ናይዚ ሰብ ታሪክ ደደንግፅ ታሪክ ን38 ዓመት እሞ ከዓ ምንቅስቃስ ክኸውን ከሎ ከዓ ስንኩል ስለ ዝኾነ ከዓ ቀዲሞሞ ይኣቱ ኣብ ከምዚ ኩነታት እዩ ነይሩ ብዝኾነ ኢየሱስ በታ ሕያወይቲ ኣጻብዕቱ ገይሩ ብተኣምራት ፈዊስዎ እቲ ቀንዲ ኣብዚ ክንርድኦ ዘለና ግን ናይ ሰብ ዝምፍዋስ ጥራሕ ኣይኮነን እዚ ሰብ ምስ ፈወሶ ሰንበት ነይሩ ዘረባ ኣብ መንጎ መና ንርኢ ኣብ መንጎ ኣይሁድን ኣብ መንጎ ኢየሱስ ክርስቶስ ኢና ንርኢ ድገርመኩም ኣብ ጽሑፍ እዚ ንሱ ብዛዕባ ድሕወዮ ይዛረብ ንሳቶም ከዓ ብዛዕባ ሰንበት ይዛረብዎ 4 ግዜ ብዛዕባ ሰንበት ተዛሪቦሞ እሱ ከዓ ብውሕድ 3 ግዜ ኸውን ከዓ ብዛዕባ ዝሕወዮ ተዛሪብዎ ስለዚ እንታይና ንርኢ ኣብ ዝምባር ኢየሱስ ካብዛ ስብከት እዚኣ ጀሚሩ ስጋብታ መወዳእታ ምዕራፍ እንድሕር ርኢናያ ብዛዕባ ኣሚኖም ህይወት ክረኽቡ ከም ዘለዎም ሓያል ዝኾነ ስብከት እዩ ሰቢኽዎ ብውሕድ 3 ግዜ ብሓቂ እንዳበለ ጎይታ ነዞም ሰባት እዚኦም ብዛዕባ ብስሙ ኣሚኖም ህይወት ክረኽቡ ከም ዘለዎም እንታይ ከም ድገበሮም ከም ድመስከረሎ ወይ ከዓ ከም ተዛረቦም ንርኢ እቲ ቀንዲ ኣብዚ ምኽንያት ዝኾነ ከዓ እንታይ እንድሕልና ውፅኢት ናይታ ኢየሱስ ተኣምራት እንታይ ዝገበራ እዩ ንኣብነት ኣብ ጥቕሲ 19 እንድሕር ርኢና ከምዚ ኢልዎም ኢየሱስ መሊሱ በሎም ብሓቂ ብለኩም ኣለኹ ወድስ ኣቦኡ ክገብሮ ዝረኣዮ እምበር ካብ ርእሱ ሓንቲ ነገር እኳ ክገብር ኣይከኣሎን እዩ ስለዚ ሓንቲ ነገር ኣብዚኣ ገይሩ ኢየሱስ ንሱ ከዓ ነዚ ሰብ እዚ ይሕዊዎ ድገርመኩም እዚ ሰብ እዚ ምስ ሓወየ ነዚኦም መፂእኮ ብኻልእ ኣዘራርባኮ ብዛዕባ ጎይታ ወንጌል እኳ ይነጊርዎም ኣይኮነን ንዓይ ድሕወየኒ እቲ ድሕወየኒ ሰብሲ መን ኢልዎም ኢየሱስ ኢልዎም ኮነን ዲ ብትክክል እኮ ወንጌል ማለት እኮ እቲ ዝጠዓምካዮን እቲ ዝረኣኻዮን እቲ ዝሰማዕኻዮን ከም ደለዎ ንኻልኦት ምንጋር ማለት እኳ እዚ ሰብ እዚ እንታይ እዩ ካብ ጎይታ ኮይኑሉ ፈውሱ ኮይኑሉ ነዚኦም ሰባት እዚኦም ከይዱ ከዓ ንዓይ ድፈወሰንስ መን ኢልዎ ኢየሱስ ኢልዎ ኣይኮነን ስለዚ ካብዚኣ ጀሚሩ ከዓ እሱ ድጀመራ ስብከት እዩ ኢየሱስ ድማ ኣብዚኣ እንታይ ድገብረሎም ደሎ ድቕፅለሎም ደሎ ኣብ ጥቕሲ 19 ብሓቂ ኢልዎ እንደገና ወሪድኩም ድማ ኣብ ጥቕሲ 24 ከዓ ከምዚ ኢልዎም እቲ ቃለይ ዝሰምዕን በቲ ዝለኣኸኒ ዝኣምንን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ንሱ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ፍርዲ ከም ዘይበፅሕሲ እንታይ ኢልዎም መሊሱ ብሓቂ እብለኩም ኣለኹ ኢልዎም 25
እቶም ምውታት ድምፂ ወዲ ኣምላኽ ዝሰምዑላ ሰዓት ትመጽያ ንሳኻ ሕጅያ እቶም ዝሰምዑዋ ድማ ህያዋን ክኾኑ እዮም ኢለ ከም ብሓድሽ ከዓ እንታይ ኢልዎም ኣብዚ ከዓ ብሓቂ እብለኩም ኣለኹ ኣነ መወዳእታ ጥቕሲ 29 ኣብ መቓብር ዘለዉ ኩላቶም ድምፂ ዝሰምዑላ ሰዓት ክትመጽያ ሰናይ ዝገበሩ ናብ ትንሣኤ ህይወት እኩይ ዝገበሩ ከዓ ናብ ትንሣኤ ፍርዲ እንታይ ክኾኑ እዮም ኢልዎ ክወፅዮም ሞ በዚ እንታይ ትኹን ኢልዎ ኣይ ትደነቑ ኢኹም ክብሎም ከሎ ንርኢ እምበር ካብዘን ኩለን ዕላማታት ድሕሪ ተኣምራት ዘለዋ እታ ተቀንዲ ነየነይቲ ንኽትሃርሚ ዮሐንስ ዝፅሕፈልና ዘሎ እንተኢልና ነታ ቀንዲ 20:31 ግናኸ ኢየሱስ ወዲ ኣምላኽ ምዃኑ ምእንቲ ክትኣምኑ ኣሚንኩም ከዓ ብስሙ ህይወት ክትረኽቡሲ እዚ ተጻሓፈ እምበር እቲ ድበለጸ ተኣምራት እቲ ዝዓበየ ተኣምራት እቲ መዋዳድርቲ ኣልቦ ዘይብሉ ተኣምራት እንታይ እዩ እንድሕር ኢልናሲ ብስሙ ኣሚንካ ህይወት ዘለዓለም ምርካብ እዩ ኣሜን ብስሙ ኣሚንካ ህይወት ዘለዓለም ምርካብ እዩ ብዛዕባ እቲ ብስሙ ምእማንና ዝኾነልና ነገር ስጋብ ዝ ምዕራፍ ስጋብ 4 ምዕራፍ 5 ኣነ ኣንቢበ ሓደ 4 ነገራት ረኺበ ኣለኹ ኣንቢብና እውን ካብኡ ላዕሊ ክንረክብ ንኽእል ኢና እቲ ቀዳማይ ተኣምራት ዝኾነልና ብስሙ ምእማንና እንታይ ይብለና ደሎ ንስኹምሲ ረኺብኩም ኢኹም ረኺብና ኢና ኣሜን ዶ ብስሙ ኣሚንኩምሲ ህይወት ምእንቲ ክትረኽቡ ውስኽ ኣቢሉ ምዕራፍ 3 ጥቕሲ 16 እንታይ ኢልና ኣምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ ኣብቲ ምእንቲ ክትረኽቡ ኢሉ ኣብዚ ኸ ምእንቲ ክረክብ ኣምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ንኸይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብሲ ንዓለም ክሳዕ ክንድዚ ኣፍቀራ ይብለና ኣሜን ዶ ኣምላኽ ንዓለም ኣፍቂርዋ ስለምንታይ ኣነ ንስኻትኩም ናብ ዓለም ስለ ዘለና ስለዚ ኣምላኽ ይፍቅረኩም ንኣምላኽ ስጋብ ክንድዚ ስለ ዘፍቀረናሲ ሓደ ወዱ በጃና ክሓልፍ ገይሩ ስለምንታይ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክንረክብ ስለዚ ተቐዳማ ዮሐንስ ተኣምራት ዝኾነትልና እንታይ ይብለና ዘሎ መሲልኩም ንስኻትኩምሲ ረኺብኩም ኢኹም ኣሜን ተኻለኢትኸ ኣብኣ ምዕራፍ 3 ጥቕሲ 18 ከዓ ከም ዝብል ናይ እግዚኣብሔር ቃል ንረክብ ብኡ ንዝኣምን ኣይፍረዶን ነዚ ዘይኣምን ግን ብስም ሓደ ወዲ ኣምላኽ ስለ ዘይኣመነ ድሮ እንታይ ገይርዎ ኣሎ ተፈሪድዎ ኣሎ ኣብቲ ኢየሱስ ክዛረብ ከሎ ከዓ እንታይ ኢሉ ነቶም ምውታት ድምፂ ወዲ ኣምላኽ ዝሰምዑላ ትመጽያ እቶም ሰናይ ዝገበሩ ናብ ናይ ዘለዓለም ህይወት እቲኦም ከዓ ናብ ናይ ዘለዓለም ሞት ኢሉ ምሽ ስለዚ ኣብዚ ከዓ እንታይ ይብለና ዘሎ እቶም ብስሙ ምእማናሲ ብስሙ ስለ ደኣመናስ ድሮ ከም ዝተፈረዱ ኣይኮነን ብኡ ዝኣምን ዘበለስ እንታይ ይኸውን ኢልዎ ኣይፍረዶን ስለዚ ብስሙ ብምእማንና ጥራሕሲ ድሒና ተቐዳመይቲ ረኺብኩም እንዲልና ኣብዚኣ ከዓ እንታይ ይብለና ዘላ ድሒንኩም እሱ ከዓ ካብ ናይ ዘለዓለም ሞት ፍርዲ እንታይ ኾንኩም ድሒንኩም ኣሜን ዶ መሊሱ ዮሐንስ ከዓ እንታይ ይልና ኣሎ ተዋሂብኩም ይልና ኣሎ እንታይ ተዋሂብና ናብቶም ናቱ መፀ ኣይኮነን ሳቶም ከዓ እንታይ ገበርዎን ኣይተቐበልዎን ነቶም ዝተቐበልዎ ግና ብስሙ ንዝኣምኑስ ውሉድ ኣምላኽ ክኾኑ እንታይ ሃቦም መሰል ሃቦም ሳልሳይ ከዓ እንታይ ኢልና ተዋሂብኩም ረኺብኩም ድሒንኩም ተዋሂብኩም ናይ መወዳእታ ከዓ ኮይንኩም ከዓ ኢልና ኢየሱስ ከምዚ ኢሉ ኣነ ብርሃን ዓለም ኢሉ እትስዕበኒ ከዓ ብርሃን ህይወት ክረክብ እምበር ብጸልማት ኣይክኸይድኒ ኢሉ ከም ብሓድሽ ተዛረቦ ሽዑ ኢየሱስ ገና ቁሩብ መዓልቲ ብብርሃን ኣብ ማእኸልኩም ኣሎ ጸልማት ከይርክበኩም ብርሃን ከለኩምሲ ብብርሃን ተመላለሱ እቲ ብጸልማት ዝመላለስ ናብ ዝኸዶ ኣይፈልጥኒ ኢሉ ሽዑ ደቂ ብርሃን ምእንቲ ክትኮኑስ ብርሃን ከለኩም ብብርሃን እመኑ ኢሉ
كبرنا أملاخون سلازي انتينا خايا بتحدوان كا كويناينا دك برهان كوينا مسلول دنا تواهبنا كم نايزل عالم موت فرد دحينا كونندي نايزل عالم هيوت انت غيرنا تواهبنا كابزد عبت امرات الله ازس بمنتاي يبصح املاخ كاب فقرو كاب دنغاصو كاب محرتو كونندي زل عالماو زخونه ويكا ملكوتاو زخونه حيلو بمغلاص زغبرو امبر انتينا احنا ابز غيرنا كمان استعدل سبيل كبرنا املاخو سلام بدحنا كل جي نحغوس يغبانا امين داويت كمزينو حغوس مدحنكا ملسليلو قدس منفسكا تحدغني بفقادنيا منفس دغفني بمدحان زركب حغوس الله مالتي كم مدحان زعب ነገር ولا حد يله دحريو قالوا كلهم صبصبوا نخلينا املاح بيوتنا زغورو تامرات فوس خنبل نخلينا عرفت خنبل السلام خنبل نخلينا بزح ነገር مالتي بدمرو ግን بونجل زي كونلنا ነገር ولا حدا ነገር يلن امبار كما يلي يخوينلنا حجنا بتكبراو زخونه ነገር ኢና حنمص حقي كما يلي يخوينلنا كما يلي يخونلي كبرنا املاخون كما يجري يكوينلنا اندحريلنا اسكه اذن ثلاثه امراتات كما يجرن يكويننا له اسكه نرايين تحنتي بقنا ناي غليلا تاتا امرات كونت تكون زغبرا ነገር بوحد ثلاثه ነገር ثلاثه انت امرات ثلاثه تماساسالي يسوس نابت مرعى انت يغبر بلنا تعدم شعو اتنبرم شجر وينبر يبلومن يلوم نامه وسيدمو نبي يسوس وسيدمو شعو نسوز بلوكم كله غوري لاتو سلازي ابزي امخنيات نايتا تامرات انتيا نيسوس معدام اوكي دلكا شجر نبي يسوس ممصا موداتها يسوس دبلكا مسمع ازيا ماستركي نايتا امرات امين ابتا خليت تامرات كان رايا انتي بلنا ورا يسوس سمعي دما انتي غبره مصه نامن مصه ወይ ካና መን ከደ ናብ ኢየሱስ ከደ ሽዑኸ ንወዱ ክሕበሉ ድማ እንታይ ገበሮ ንኢየሱስ ለሞኖ በታ ኢየሱስ ተዛረበ ቃል ድማ አሚኑ ከደ ልክ ከምታ ናይ ቃላ ናይ ገሊላ አቤተ ሄስታ ተገብረ 38 ዓመት ዝሐመመኸ ንሱን ኢየሱስ እንታይ ኢልዎ ጎይታይ ኢልዎ ሰብ የብለይን عقمي يبلين دوردني يبلين كايلو شعو بمعل سنبتي نيرو جن عرات كالعل سلا دبولو نتا يسوس دبولو خا سمعي خيدو بار كميلي يخوين لنا عند حريلنا قلل بزباله نيسوس ابي وتنا سلا تعدمنا نبي يسوس سلا دمصانا نيسوس دما غويتاي سلا زبلنا يو زنبرنا شجر زلنا شجر كلها نمن سلا دهبنا يو نيسوس سلا دهبنا حجي خانا يتأمرات نابرها ينبرنا له بتأملخ تصقا دبزحلنا نمن نأزز لنا نمن نسمع لنا نيسوس بزيئة خويناتلنا زيئة مفتحنا يتأمرات آمين نقول حقوسكم نقول حقوسنا كبرنا أملاخو مبار بروخات زيئة خاب كونت كميلا يا أخي عبتي تكبارا ونتاسي كميلا يا أخوينا حجم ننفسو كوفكم حجي أبزيا ننفسو كوفنا مسكرو أنت النبهال كلاتنا ذكر مسكرنا تالو كميلنا نزا هيوت زي أهم درخبنا جن بزعواناتي كنقرأكم ناتي مع التقاس اللي دخونت مالتي عدل تواهي بس اللي دلخ مالتي عدل مستواهبكم كانتكم تزاربوا مالتي أنس بزعبا يسوس أفلوتوني يرني وشتايجن عقابة ينور سلازي عقابة كركبيله بزح العالم تحت نبلني يرى كم تقول له من استيز قبره مالتي جن نوشتاي عقابة نسوال حدا نقرأ يرخبكم كاينو جن حدا جزء
كلاتنا خمسة حلفنايو أب أو تهدر كله هو تهدرات كلنا مالتيو حدا أبعيو مسكالا أبعيو خلنا نسيو بزعبا يسوس كم زيلو أرديني بزعبا يسوس تفلت عنديها بزعبا يسوس مفلاتن مس يسوس مفلاتن جن عبف اللي يالله ويلني وا كم يمال الدعالو حجنا أمنت غير هنا وراهم مايكل حوايا بزاق الماء قالوا مالتي يكونن حجي باستر كاب تعتقول له حجي باستر كيروس بزعبا مايكل كنقرني خيلي حونا مكيل بروخ يكونن لوه فكر روح نقر بفلاي دما سلام قبلك كله خسع ما كله قاله بطعمي خاتبارخ قبل نخلي حجي ازي بزعبا من مفلاتيو بزعبا مايكل مفلاتيو حدا ما علتقن نخلت أنا يفالتنا أكونن السي خيد شعو أنا مس مايكل شاهين ستي أكونن يعد مني يعدمو شعو انت خقبرو جمر اتي باستر زبل النسي كله اتحق النوتسي بعلي انت خقبرو جمر كتعمو يجمر سلازي بزعبا يسوس زي نفلت أيكونا جن بزعبا يسوس مفلاتن مسياسوس مفلاتن سي في اللي يالو زي مردا أزم صحابني كابتا معلتتيا بلبي نقولتها يسوع كريستوس كوسنو سعيبة شعو ورحي قبرني إذا كله دعجب زي مثلا نبرسي نقوله نعيقيه نقوله كبرنا أملاخون سلازي مبار تلنا حجي كم يجرى نفتح كبارا ونتمسع عند حريل ناسي بخمسية عناتي نناتكم تزاروا بتتبلوكم قال نناتكم تاريخ لكم مبار دحريقن يسوس عقابتي كوين حدا نجار كنقرأكم لهم عقابت دليهم يوم أنت عقام ما يتبول لعلن تحتنا يتبول عقابت كريستوس ترحم كبرنا أملاخون سلازي زيا أتا جوابرا إنا نبل لنا مبار كلاتنا استفعل عليه تاريخ كوانت هالونا قلنا حمامنا فويسو قلنا سلام أين برنا قلنا خبجان انت فتنا جفنا وزح نمتص نخلينا كم يجيرنا يناجن نتبلجن وحدو حنت قلنا حبر رقحي الله هكي كده ما تسكن مهار كلنا common factor تبهالنير هكي حنت قلنا حبر رقحي الله نسخة بقولاتنا بسبب جيرنا ينا نبغي تعمتينا exceptional كن هلو نخلينا مبزحت ندحر majority جن سب بمنتاج جيرنا نمتينا بمنقدي سب جيرنا ينا أنا إذا حوزي أو أفتاو تهدروا أنت سرحنا خلنا بزعبا قويتا أنت دي نقرن خمجة أجيرون أنت دي يرد أنسي كم يجير أب قويتا محله كلاتنا خاخمو أكون عندي سلازم بار كم تن حنا بسب يسوع ودع أملاك مهانو أميننا نزل العالم هو الدرخبنا أملاك كان يتأمرات نبرة زنبرنا نازله لو مدام أملاك بعين بأخذكم من غيره نبوزحات نبز خبر زخوت وميدالي نمنتاي تيلكم بوزحات يوم لومي نتسنايسي من يزرعنا إلهم أبغزهم تعطيهم دلو دقرم حدا حسابك نقرأكم كلايت إميتيوس مودة أنا يملك أخت باولوس مهانو كابتن عسر سلسترين مسحافة الصحافة كلها نفلتين أكونتن كلايت إميتيوس دما 4 معراف اللوا 4 معراف دما 20 كلتن تغسل لوا أبتغس 10 شدشته زي مالت أنا مودة أتا استنفاس نيمن يا مالتي نيمن الأخت نايب باولوس يا مالت كزارب كله انتايلو اتسبكت بأي من أنت خمن لا إله أو حديش ترجم دما اتسبكت اتي بملعت بأي من أنت خسب بخير كلهم أحزاب دما من أنتي كسام عيلو أبي زنبرو أحزاب يوم أب زمن زنبرو أب زمن باولوس زنبرو من يوم أحزاب مالتي بهوت كله كم تلك داوود دما بزبنو نفقد أملاخ مس أجلجله ويدما أبتزبون زنبور سبات
ንፋዓት መሰገልገለ እንታይ ገበረ ይብለና ዓረፈ ከም ዝብለና ኣብዚ ኸ ጳውሎስ እንታይ ይብለና ደሎ እኖ እቲ በኣይ ብምልዓት ምእንቲ ክስበኽ ኩሎም ኣሕዛብ ድማ ምእንቲ ክሰምዑ ኣብ ትዘበኑ ዝነበሩ ኣሕዛብ ሽዑ እንታይ ኢሉ ጎይታ ቆመለይ ኢሉ ኣሜን ዶ ጎይታ ቆመለይ ኣብ ሓድሽ ትርጉም ድማ ንኽልቲአን ኣላግባ ኢሉ ጎይታ ምሳይ ኮይኑ ቆመለይ ኢሉሲ እንደገና እንታይ ኢሉ ሽዑ ኣበርትዓኒ ኸ ኢሉ ኣሜን ዶ ሰብ ሓይሉ ኣይብርትዕን ብፍላይ ብልብኻ ሓሊንካ ኣብ ዘበነይ ዘለዉ ኣሕዛብ ከምቲ ጳውሎስ ኣብ ዘበኑ ዘለዉ ኣሕዛብ እቲ ስብከት ብኡ ክምላእ ወይ ከዓ ብምልዓት ክስበኽ በዚ ልቡ ተላዒሉ ተስእ ዝነበረ በዚ መንፈስ እዚ ኸ ነዞም ኣብ ዘመንና ዘለዉ ኣሕዛብ ኩሎም ክሰምዑ ኣለዎም ብዝብል መንፈስ እንድሕር ተሲእና ኣምላኽ የበርትዓና ኣቐዲምና ርኢና ኢና እግዚኣብሔር ንህዝቡ እንታይ ይህብ ሓይሊ ይህብ ካልእ ጽሑፍ ከዓ ከምዚ ይብለና ኣጉባዝ ይደኽሙን ይሕለሉን ኣባፅሕ ድማ ሰንከልከል ኢሎም ይወድቁ እቶም ንእግዚኣብሔር ዝጽበዩ ግና ሓይሎም ይሕደስ እዩ ክብርና ኣምላኽ እውን ጎይታ ከዓ እንታይ ገበረኒ ኢሉ ሽዑ ኣበርትዓኒ ኢሉ ሽዑ ከዓ ኣፍ ኣናብስ ድማ እንታይ ገበረለይ ኢሉ ዓፀወለይ ኢሉ ኣፍ ኣናብስ እንታይ ገበረለይ ዓፀወለይ ነዚ ወንጌል እዚ ሒዝካ ክትወፅእ ከለኻ ከም ድጓዚ አንበሳ ብብዙሕ ድምፂ ክመፅእ ክእል ኣይኮነን ድዩ ሓደ ግዜ ንጳውሎስ ከምዚ ኢልዎ ጳውሎስ ኢልዎ ኣብዛ ከተማ እዚኣ ብዙሕ ሰብ ኣለኒ እሞ እንታይ ትኹን ኢልዎ ስቕ ኣይትበል እንታይ ደኣ ተዛረብ ሽዑ ክፉእ ክገብረካ ኢሉ ዝቐርበካስ ወልሓደ የልቦን ኢልዎ ኣብዚ ከዓ እንድሕር ርኢና ከዓ ኣፍ ኣናብስ ድማ እንታይ ገበረለይ ዓፀወለይ እምበር ከምቲ ኣብ ዘመኖም ስብከት ብምልዓት ክሰብክዎ ኩሎም ኣሕዛብ ድማ ክሰምዑ ድፅዕሩ ዝነበሩ ሓለባ ኩልኩም ፀዓርኩ ከም ድበለ ኣብ ዘመን እዚ ድማ ኣሕና ብየማናን ብፀጋምናን ዘለዉ ኣሕዛብ ነዚ ሓቂ እዚ ምእንቲ ክሰምዑ ብኩሉ ነገር ክንፅዕት ይግባአና እዩ ኣምላኽ ከዓ ክድግፈና እዩ እምበር ኣብ መንፈስ ቅዱስ ተደሪኽና ብመንፈስ ቅዱስ ተደሪኽና ብፀጋ ኣምላኽ ተወኪልና ሎሚ ሓላፍነትና ክንዋፃእ ኣምላኽ ይርዳኣና ኣሜን ዶ እምበር እቲ ሓንቲ ዓባይ ሓላፍነት ድማ እታ ኮመን ፋክተር እንታይ ኢልና ኣለና ብሰብ ኢና ኢልና ኣለና ምሽ እቲ ዓባይ ሓላፍነት ንዋፃእላ መንገዲ ከዓ ሓንቲ እያ እሳ ከዓ እንታይ እያ ኪድ እያ ነዚኣ ከዓ ርሑቕ ከይከድና ዮሃንስ ኣብነት ገይሩ ኣብ ምዕራፍ 4 ኣቐሚጥልና ኣሎ ታሪክ ናይዛ ሳምራዊት ሰበይቲ ኩላትና ንፈልጥ ኢና ኣይኮነን ብሳማርያ ንምሕላፍ ድማ እንታይ ኮነ ብለና ግዲ ኮነ ሽዑ ቅፅል ኣቢሉ ኣብኡ ከዓ ዒላ ያዕቆብ ነበረ ኢየሱስ ድማ ብምኻድ መንገዲ ደኺሙ ኣብ ጥቓ ዒላ ተቐመጠ እቲ ግዚኡ ከዓ 6 ሰዓት ነበረ ይብለና እቲ ዝርርብ ማለት እዩ ስለዚ ስለምንታይ ብሳማርያ ክሓልፍ ግዲ ኮይንዎ ስለምንታይ ብምኻድ መንገዲ ደኺሙ እታ ሓንቲ እያ እምበር ኪዱ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከዓ እንታይ ኢሉ ናብ ኩሉ ዓለም ኪዱ ንብዘሎ ፍጥረት ድማ ወንጌል ስበኹሉ ኢሉ ማቴዎስ ድማ ኣብ ሰማይን ኣብ ምድርን ስልጣን ተዋሂብኒ እሞ ኪዱ ኢሉ እዚኣ ኪዱ ኣይትቕየርኒ ንባልባሽ ኣካይዳ ይፈላለ ክእል መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኖ እቲ ዘገልግልሲ ከምቲ ኣምላኽ ዝሃቦ ሓይሊ ገይሩ የገልግል ይድብል ሰብ ከምቲ ኣምላኽ ዝሃቦ ግን እታ ፕሪንሲፕል ግን ኣይትቕየርኒ ኪድ ተይልካ ኪድ ንኣብነት ሓደ ሰብ ኣብ ኦፊስ ዝሰርሕ ተኮይኑ ናብቲ ኦፊስ ኮይኑ ዝሰርሕ ሰብ ናብኡ ይኸይድ ወላ ሓንቲ ስጉምቲ ተኸይዱ እዚኣ እንታይ እያ ምኻድ እያ ቁፅረ ጎረቤትካ ናብታ ጎረቤትካ ዘላ ገዛ እንድሕር ከይድካ እዚኣ ንባዕላ እንታይ እያ ምኻድ እያ እታ ሚኒሞም ክትከይድ ኣይትኽእላ ንብላ ኣደ ቆልዑ 3-4 ቆልዑ ደለውዋ እሞ ከዓ ዓረብያ ደፊኣ እንሆ ቤት ትምህርቲ ተብፅሕ ኣይኮነን ድዩ ብውሕዱ ልክዕ ከማ ዓረብያ ደፊአን ናብቲ ቤት ትምህርቲ ድመፃ ዴታት ኣለዋ ናብ እንታይ ትገብር ትኸይድ ስለዚ እቲ ናይ ምኻድ ዝኾነ ሕጊ እሱ በፍጹም ኣይቀርኒ እምበር ኣብ ተሪእና
شعو يسوس نتاسبيتي خمزي لوا ما أستين مس بلاس يسوس دوم ما يلوا هي بأملاخن أستيني زبلك زولو من مهانون تتفلتس نسخ قدا ملمن كيون يركيلوا نسخة انتي ما هبك يرو ما يهوت لك كفتان ملختي نا يوحنس انتي تقبرني አይተወጽ ህይወት ምረኸብኪ ነርኪልዋ ስለዚህ ዮሐንስ ግና ኢየሱስ ንሱ ክርስቶስ ወደ አምላኽ መሆኑ ክትአምኑ አሚንኩም ድማ ብሱም ህይወት ክትረኽቡ እዩ ዝተጻሐፈ ከም ዝበለ ኢየሱስ ድማ ልክ ነዛ ሰበይት እዚያ ብምንታይ ተጓኒፍዋት የልና በዚ ነገር ዝተጓኒፍዋ ፈልጡ ነታ ሰበይት ብምብጻሕ ድማ ንሰማርያ እንታይ ገይርዋ ንርኢ በጽሕዋ ድገርም ውድር ስፈልካ ሓደ ቃል ንረክብ ኣብዚ ደቂ መዛሙርቱ ኣብቲ ግዜ ተናበይ ከይዶም ነይሮም ናብ ከተማ ከይዶም ምግቢ ክዕድጉ እዮም ምሽ ከይዶም ዳሕራይ ምስ ተመለሱሲ ብላዕ መምህር ኢሎም ምግቢ ኣምጽዮምሉ እሱ እንታይ ኢልዎም ኢየሱስ ድማ በሎም ብልዐይሲ ፍቓድቲ ዝለኣኸኒ ክገብር ዕዩኻ ክፍጽም ኢልዎም እምበር ኣብዚ ምድሪ እንድሕር ኢና ኢየሱስ ፍጹም ነታ ተልእኹኡ ፈጺሙ ስጋብ ኣብ ሞት ኣብ መስቀል تأزيزو نأملاخ بفتصم أخبيرو زحلفة أملاخ ويكا قويتاي حكي سلازم نحنا خا مالتي استلو خنا حدي زيو عيونا تلو خنا رأينا كلها عند حيلكم بزخنا من قدي عبزيا وجن زيا تتغلل سلازي نايز نجر زي قديتها لنا يسوسوكا مساماريا خيد قدي عند حيلو نمنتين نحنا نبقله بقدي أين خيدن باولوس كم جيلو تزاري بقوله أنا إلو وانجيل تسبقكو هنا بقدي بس حنيمو زمك حليه بلي أنا ديتك كمباريا ها تقبأ كجورة زقبأ أني زقور كيد بالمالاتي بقدي بس حنيمو زمك حليه بل وانجيل أنت دي سبقكو جنا أنت إلو ويليلو وانجيل تدي سبقكو جنا أنت إلو ويلي ስለዚህ ሎማ አንተ በዘቃል አምላኽ ተሳሚዕና ንርእስና ንበላ ወንጌል ተደሰበኽና ኩላትና ወይለና ባር ሐሳባተይ ንምጥቅላል ወንጌልን ተአምራትን ዝተዓበየ ተአምራት ህይወት ምርካብ ይልና ኣለና ብስሙ አሚንካ ህይወት ዘለዓለም ምርካብ ካብ ናይ ዘለዓለም ፍርዲ ምድሓን ولد أملاخ مخان ود برهان مخان وانجيل تأمرات ناي مخبار عقبو دما سقاب حجين تايلنا كم قدومي قدمي عرقوتو قويتا بزعاتو دحري عرقوتو دما سمو أبزعاتو تأمرات يخون نيرو نابنت بيتروسن يوحنسن دحري نايو نابتا بيت مقدس كأتو خلو نسالسان شمونتن عامت أو حميمو زنبرسب انتاي دلنا السوم دما خاب بيتروسن كاب يوحنسن دما قال برور ورقي دركب مسيلوه أتو كيرون تاي قبرهم نبرة يبل يتمتهم نبرة يبل شعوقنا بيتروس كم زيلوه بيتروس كا ورقن برورن يبلين اتزلني قنا هبكاي سلازي وانجيل اتزلك خاتب فويسوه فويس النيل سلام غير الكا سلام غير الليتب هيكون عندي ስለዝዘለኒ ግና እህበካ ብስም ክርስቶስ ናዝሬታዊ ተንስእሞ ኪድ ቦሎ ሽዑ ተንሲኡ ከደ ዳሕራይ እቶም ፈሪሳውያን አይሁድን ጸውዖም በየናይ ስም ይኹም ነዚ ነገር ዝትገብርዎ ዘለኹ ኢሎም ምስ ሓተትዎም ጴጥሮስ ከምዚ ኢሉ መሊስሎም ብስሙ ምእማን ከዓ ነዚ ትርእይዎ እትፈልጥዎን ሰብኣይ ኣጽንዖ እታ ኣብኡ ምእማን ኣብ ምንታይ ማለት እያ ኣብ ስሙ ምእማን ድማ ነዚ ኣብ ቅድሚ ኩልኻትኩም ሙሉእ እንታይ ሃበቶ ሙሉእ ጥዕና ሃበቶ ኢሉ ክብርና ኣምላኽ ይኹን ሙሉእ ጥዕና ስለዚ ኣብ ስሙ ምእማን ንስሙ ምእማንሲ ሙሉእ ጥዕና ይህብ እዩ ስለዚ በዚ ምሸት ሕማም ተለኩም ናይ ስሙ ሓይሊ ምሳኹም ኣሎ ሕማምኩም ኣብዛ ቦታ እዚኣ ገዲፍኩም ኣኸይዱ ቃሉ ልኢኹ ፈወሶም ካብ ጎዳጉዶም ድማ ኣናገፎም ጎይታ በቓሉ ይድፍውስ ኣሜን ዶ ስለምንታይ ወንጌል ልክ ንዝኣምን ዘበለ ኩሉ እንታይ ኢልና ኣሎ ሓይሊ ኣምላኽ ንምድሓን ኢልና ኣሎ ሎማ ዓንቲ ካብዛ ወንጌል ተዘሪብና ኣሎ ስለዚ ሓይሉ ከም ቀደም እዩ እዚ ቃል ከም ደለዎ ንውሰዶ ኣሜን ዶ ብስሙ ምእማንሲ
ነዚ ሰብ እዚ እንታይ ሃበቶ ሙሉእ ጥዕና ሃበቶ ናይ መወዳእታ ኻ ንርኢ ፊልጶስ ካ ንርኢ ፊልጶስ ካ ናብ ከተማ ሰማርያ ወሪዱ እንታይ ገበረሎም ብለና ክርስቶስ ሰብኸሎም ይብል ካብቶም ርኹሳት መናፍስቲ ዝሓደርዎም ብዙሓት ሰብ ድማ መናፍስቲ ብዓቢ ድምፂ እናጨደሩ ወፁ ብዙሓት ድኑሳትን ሓንካሳትን ከዓ ሓወይ እሞ እቶም ህዝቢ ነቲ ፊልጶስ ዝገበሮ ተኣምራት ምስ ሰምዑን ምስ ረኣዩን ሓቢሮም ናብቲ ንሱ ተዛረቦ ዘሎ እንታይ ገበሩ ኣቕለዉ ይብለና ኣብዚ ከዓ ብስም ክርስቶስ ብምስባኽ ጥራሕ እንታይ መናፍስቲ ክወፁ ብዓቢ ድኑሳትን ሓንካሳትን ድማ ክሓውዩ ከለዉ ንርኢ ስለዚ እንታይ ንብለና ድሕሪ ጎይታ እውን እቲ ስሙ ኣብ ዳኣተወሲ ሓይሊ ይገብር ነይሩ እዩ ሓይሊ ፈውሲ ይገብር ሓይሊ ምድሓን ይገብር ሓይሊ ምንጋፍ ይገብር ኣሜን ናይ ስሙ ሓይሉ ከም ቀደም እዩ ክብርና ኣምላኽ ይኹን እምበር ሎሚ ምሸት እውን ተኾነ ተኣምራት ናይ ስሙ بسمو تأمرات ناي مقبار حيلو كم قدومي أملاك بمنفس قويتا بمنفس ما أقلنا له كبرنا أملاكون نتوم زا أمنو إذا تأمرات صعبوا ميلو ها بسمي إلو أنت أخو قبري ميلو أجان أنتي كوتس يميلو بسمي ونجيل نزاع من زبالة كله خان تايلو حيل أملاك نمدحاني بار بروخات ወንጌል እንታይ ይገብር ተአምራት ይገብር አሜን ዶ ስለዚህ እዚ ተአምራት ዝገብር ሓይሊ ምሳና አለው ማዕልያ ዘይብሉ ሓይሊ አምላኽ አባና አባ ሐመረ እንታይ ገበሩ ብለና አንቦሮ ብለና ነዚ ሓይሊ እዚ ነዚ ተአምራት ዝገብር እዚ ሓይሊ ሒዝና ሎምስቕ ክንብል አይግባናኒ ስለምንታይ ክደግማ ከምታ ሳምራዊ ሰበይቲ ፍርቅ መዓልቲ ያይ ብለና ለበዝሕ ማይ انت ريهم نقول دخيت ويكا مشيتي دخيت صحيت ألس مسبلت ويكا قلم صحيت دخيت ذا سبزيا تقليلا مخا حموش تسوت نيرو مخيلوا إذا مساخد اللي حجون انت هيك يكون نيلوا سبع هيك يكون نيلوا هيكون سكاب كمزي استقللت السب نزيع نخركب ما انت حنت نفسك يسوس بمخاد من قدي سكاب جدكم كوين نعا رخيبوها نساماريا بس حوا سلازو لومي نابحنت نفسي انكيد قباناي كابدلنا تسينا هنصلينا املاخ مسكن كان هيدا الدقايق والباش حموش تداغ 4 تداغ اسك بز الساعه زي جابير بقالو انتي كبلنا صنيو اسك كلاتنا قبدلنا تسينا تخيلنا نخا يعينتنا شفينا اسك مس املاخ ويك امس منفس قدوس اسك بز الساعه زي نزرارب انا دما اسك بز عرسي كصلي وانجيل زا من زبله كل حيل املاخ نبدحنا لا يسمو حيلو ابز بوتا زلو وانجيل تامرات يقبر اسك بزا سعزيا نحيد الدقايا اسك جابير دقفن نسكبلو اغزابير حجزن نسكبلو بحقي نحل العامنا زخونه شجرت لنا حمامت لنا أنزات لنا بس عزيزك نابو نمسايو نابسمو نمسايو كومو دما وانجيل قديتانا مخانو تأزاز مخانو رئينا لنا بزا معلت زيادة ماسك أملاخ بمنفسو خنك حنا كم تبقى أولوس دبولو ويتا دما مساي كوينو أبرت عني إيرو أبرت عني ما خبرت عسكبلو قويت هذا ما مساي كونه أبرت عني أبا نفس دم عز أول ليل بس كأبرت عني منفس قدوس بلو وبز مشتي أجوهم نيجابير منفس حبز بوتازلو
نجزابير منفس أبز بوتا زلوا جهم حواتي أبرت عن بلوا أبرت عن حيل هذا النبلوا جهم نجزابير منفس أبز بوتا زلوا آمين آمين لازم فقري وجاس تخفلو لبي سنتيقو عمري بعيدو كميلة وعلتو كرسعو فلتي دي عبي كم زنتاخ تحاودي سي علغو اسكت تصوعوا وجههم سمو تصوعوا بالسعز منفس قدوس نعبر بلا منفس قدوس تنكفن والوسك منفس قدوس تنكفن والوجههم حيل والوجههم እግዚአብሔር መንፈስ በዝምሸት ተንክፈና በስም ኢየሱስ ክርስቶስ ጸልዩ በሰዓት በኢየሱስ ክርስቶስ ያውሽም ጸልዩ ጆ ጸልዩ በሰዓት ለእግዚአብሔር መንፈስ በልወስክ ለእግዚአብሔር መንፈስ ዘጋኻ የልካይ ጎደ አብለኻ ፍቅሪ واقع استخفلو لبي سنتيقو عمروي بحيتو كميلي وعلتو كرسعو فلتي عبي كم زوتاخو قنا تحديسي علقو بتسكرو زلالم كنبر يا مسعود زلالم كنبر يا مسعود زلالم كنبر يا مسعود علي فيو بتسكاها قلق ويقول من يسوس እግዚአብሔር መንፈስ ለመርታና እግዚአብሔር መንፈስ በዝማዓት ስበክ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር እሳት ለእግዚአብሔር እሳት ለእግዚአብሔር እሳት
ክንጽልይ እግዚአብሔር ይመስገን። እግዚአብሔር ወይ ድማ ንቃል እግዚአብሔር ከም ደለዎ በእምነት ንቕበሎ ጃስ ክልተ ነገር ክንጽልይና እግዚአብሔር ይመስገን። ብዙሕ ግዜ ንወስድ ኒና ሓደ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ንመሃሮ ንዛረቦ ስቃል እግዚአብሔር ክነገረና ከሎ ሓደ ስጉምቲ ንቅድሚት መታን ክንከይድ ሓላፍነት መታን ክንወስድ እዩ እሞ መጀመርታ ሓላፍነት ንምውሳድ ንጸልይ እግዚአብሔር ይመስገን። ወንጌል ብዘይ ምኻድ ብዘይ መንጋር ኣይብፅሕን ትንምንጋር ንምኻድ ሓላፍነት ከዓ ንዓና ይተውሂብና ደሎ እዩ እቲ ቀንዲ መልእኽቲ ንኹላትና ኣብዚ ዘለና ሰማዕቲ ማለት ሚኒማም ሓደ ሰብ ንመበገሲ ክንዛረብ ክንክእል ሎም እስኪ እግዚአብሔር ይመስገን ምስ ርእስና ኮሚትመንት እንተኣታቱ እዚኣ ገለ ቁሩብ ካልእቲ ሞ ክንጽልይ ብድሕሪኡ ግን ምስቲ ዝተዘርበና ቃል ሓደ ናይ እምነት ጸሎት ክንጽልይና እግዚአብሔር ይመስገን። ካልኦት ኩላህና እንዳጸለና ከለና ብህድእ ዝበለ መዘምራን ዛ መዝሙር እዚኣ እንዳዘምርዋ ከለዉ እግዚአብሔር ይመስገን እስኪ ርእሰይ ይህበካ ኣለኹ በሉ ኣውል ቢደዋን ሓላፍነት ወስድ ኣለኹ ንዝቐርቡኒ ዘበሉ ቀዳምነት ወንጌል ክነግር ሎሚ ወንጌል ክዛረብ ሎሚ ሓላፍነተይ ለወስደሉ ቶም ናይ ወንጌል ጾር ዝነበረና ድማ ሎም ምስኪ እግዚአብሔር ይመስገን ነልዕለው ዝነገራት እዚ ነልዕለው ዝነገራት እዚ ካልኦት ንጸልይ መዘምራን ጥራሕ ይዘምሩ ካልኦት ንጸልይ take the responsibility በልዎ ተዛረብዎ ንኣምላኽ እዚ ነገራት እዚ ሎሚ ሓላፍነት ወስድ ኣለኹ ደግፈኒ በሉ ሰብ ገዛእ ርእሱ ኣይብርተን ብሽም ኢየሱስ ክርስቶስ ረድኣኒ ሎሚ ንደሊ ኣለውና ሎሚ ንጽልይ ኣለውና ናይ ወንጌል ሓላፍነት ብማሕበር ደረጃ እግዚአብሔር ኣምላኽ ከም ጽቡቕ ባህሊ ዝነገራት እዚ ክንወስዶ ኩላትና ኣብ ዕለታዊ መዓልታዊ ናብራና እግዚአብሔር ታንፈልጣታ ዝጠዓምና ያስተረዳእና ኣብ ቃልካ ዘሎ ሓቂ ክንዛረብ ትረዳእና ብሽም ኢየሱስ ንጽልይ ተዛረቡ ኣሕዋት ኣምላኽ ድሌትኩም ጸሎትኩም ሰምዕ እግዚአብሔር ይመስገን። አንተ ወይ መዛሙር ዝመር ዘበለ ኩሉ ከምኡ እዩ ነይሩ ቀረባና ምዃኑ ሰምዓና ምዃኑ እግዚአብሔር ይመስገን። በኢየሱስ ሓደ ናይ መወዳእታ ጸሎት ክንጽልይና እግዚአብሔር ይመስገን። ኣሕዋተይ ሓደ ምስክርነት ነግረኹ ኣብዚ ማሕበር ዝመጺና ጥዑም ኣምልኾ ጥዑም ፕሬዘንስ ናይ ኣምላኽ ከነስተማቐር መንፈስ እግዚአብሔር ሰንስ ክንገብሮ ከለና ኣብ ህይወትና ነባሪ ሽግር ምዝተፈላለየ ነገራት ምትሓሓዝ ዘለዎ ይውሰድ እዩ ከይተረዳእናዮ ይለዓል ኣሕዋት ሕማም ዋላ ሆኖ ናይ ብሓቂ ነግረኩም ደለኹ ኣነ ካብ ብዙሓት ሰባት ሰሚዐ ኣለኹ ኣብ ህይወተይ ድማ ርእየ ኣለኹ ጃስት ዋላ ሓደ ሰብ ከይጸለየ ከሎ ጃስት ሰንስ ነዚ መንፈስ እዚ እግዚአብሔር ይመስገን ነዚ ህላወ ናይ ኣምላኽ ኣብ ናብራኹም ከኣቱ ኣብ ህይወትኩም ክሓልፍ ዝተመሳቐለ ነገራትኩም ከስተኻኽል እግዚአብሔር መንገዲ ክገብረልኩም ሕማም ዘበለ ኩሉ ካባኻትኩም ክወስድ በኢየሱስ ክርስቶስ ነባሪ ሕማም በኢየሱስ ክርስቶስ ሰላም ይሁን በኢየሱስ ክርስቶስ በዚህ ዝተሰብከ ቃል
በኢየሱስ ክርስቶስ ሕማም ዘበለ ሁሉ ይልዓል ንብላል ሕማም ናይ ሕማም ስምዒታት ናይ ሕማም ምልክታት ዘበለ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ሽም ካብ ዝጉባኤ እዚ ይልዓል ይብላል በኢየሱስ ክርስቶስ ሽም ካብ ዝጉባኤ እዚ ይልዓል ይብላል አሎኒ ኢሉ ሰብ ዝጽውዖ አነ ከምዚ አሎኒ ኢሉ ዝጽውዖ ሕማም ካብ ዝመጓሰ እዚ በኢየሱስ ክርስቶስ ሽም ዝተልዓለ በኢየሱስ ክርስቶስ ሽም ዝተልዓለ በኢየሱስ ክርስቶስ ሽም ዝተልዓለ ይልዓል በኢየሱስ ክርስቶስ ይልዓል በኢየሱስ ክርስቶስ በኢየሱስ ክርስቶስ ሽም ቃንዛ ዘበለ ሕማም ዘበለ ናይ ሕማም ስምዒታት ዘበለ ናይ ሕማም ምልክታት ዘበለ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ሽም ንጽልያለን በኢየሱስ ክርስቶስ ሽም ስልጣን ይልዓል ንብላል በኢየሱስ ክርስቶስ ሽም ስልጣን ይልዓል ይብላል ሰፈላሌ መንገድ ዝተሳአኖ ሕልኽላኽ ዝኾነ ናይ ናብራ ነገራት ኩሉ በኢየሱስ ክርስቶስ በኢየሱስ ክርስቶስ ሽም ንህዝብኻ መውጽእ ግበረሉ በኢየሱስ ክርስቶስ ሽም ንህዝብኻ መውጽእ ይገበረሉ በኢየሱስ ክርስቶስ ሽም ንህዝብኻ መውጽእ ይኹነሉ ንብላል መውጽእ ፈጠረሉ በኢየሱስ ክርስቶስ ሽም ህዝብኻ እግዚአብሔር ይባረኽ በኢየሱስ ክርስቶስ ህዝብኻ ይባረኽ በኢየሱስ ክርስቶስ ነፍሴ የምትወድ አንተ ውዴ እስቲ ርቀኝልኝ ከልቤ ኢየሱስ ኢየሱስ አስሬ ትላለች ነፍሴ ባንተ ፍቅር ተይዛለች ነፍሴ የምትወድ ድብል ሰብስ ነፍሴ የምትወድ አንተ ውዴ እስቲ ርቀኝልኝ ከልቤ ኢየሱስ ኢየሱስ አስሬ ትላለች ነፍሴ ባንተ ፍቅር ተይዛለች ነፍሴ የምትወድህ እንደገና እስኪ ነፍሴ የምትወድህ አንተ ውዴ እስቲ ርቀኝልኝ ኢየሱስ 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 አስሬ ትላለች ነፍሴ ባንተ ፍቅር ነፍሴ የምትወድህ እንደገና ነፍሴ የምትወድህ አንተ ውዴ እስቲ ርቀኝልኝ ከልቤ ኢየሱስ ኢየሱስ አስሬ ትላለች ነፍሴ ባንተ ፍቅር ተይዛለች አድርገህልኛል ዝብል ሰብ እስኪ አድርገህልኛልና ለዘላለም አመሰግን አድርገህልኛል አድርገህልኛል ለዘላለም አመሰግንሃለሁ አድርገህልኛል አድርገህልኛልና ለዘላለም አመሰግንሃለሁ ነፍሴ የምትወደው ነፍሴ የምትወደው አንተ ውዴ እስቲ ርቀኝልኝ ከልቤ ኢየሱስ ኢየሱስ አስሬ ትላለች ነፍሴ ባንተ ፍቅር ተይዛለች እስኪ እግዚአብሔር ይመስገን ሐሳብ እልልታን በጣቂትና አምላክ ሃሌሉያ ገራባዶ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ቀድሞ ወዳና ሁላትና ዘለና ያወቅ ንብሊና ድሕሪኡ ሓደ ድሕሪ ፕሮግራም ክንገብሮ ዘለና ነገራት አለው እግዚአብሔር ይመስገን በድሕሪኡ ጸሊና ክንወዲና እግዚአብሔር ይመስገን ካማ አኸልና ገል ዓመታት አማ አኸልና ዝነበረ ሓዊ